غلاطيا مقراف حموشته بحرنت منتي كنبر كريستوس حراوچينايو سلازي صنعو مليسكم برعت بارنت ايتقرن انه انا باولس نغركم لكم انت تغرزكم غرزت اب كريستوس فصيمو ايطقمكمني كل تزغر سبكعا نتحقي بملوك فصمو غبو كم زخونه دغيمه اطنقق لكم اتم حقي بمفصام تصدقوا تدليو كاب كريستوس تفليكم يكم كاب صقاخا تحكم يكم نحنا غنا بإግዚአብሔር መንፈስ በእምነት ክንጸድቅ ተስፋ ገርና ንጽበለና አብ ክርስቶስ ኢየሱስ እንተዳአሊና እታ በፍቅር ተሰርሕ እምነት እንበር ምግራዝ ኮነ ዘይ ምግራዝ ጥቅም የብሉን ሞ ቀደም ጽቡቅ ትጎይን ይርኩም ንሐቂ ከይትእዘዝ ወዳአ ምን አንቀፈኩም እዛ ምኽርዚያ ካብ ትጽውዓኩም እግዚአብሔር አይመጸተን እዚሁ ከዓ ውሕድ ማይ ቢሑቅ ኩሉ ትቢሑቅ የብቅዖ كم زبحالي كابزي استفلي خلق كم زي تحاسبو بقويتا التأمامني اتي زدناقركم دلقنا زخوني يخون فردو كقباليو حواتي انا قرزات يدليو نابلكو السبخ انتخوين دعا لمنتا يساقون اللو اتعنكفات كوين زلو ناي مسكال سبكت كعا متوقده نيرو اتوم تقرزو نابلو زدناقركم سبات انت دلوي سلبو حواتي نسخاتكم حركتكم يخم تتصوعكم نساتكم دعا بفقر أقل منبر إذا حرنتكمس نسقاو دليتكم مفتسمي أي تقبروا حقي بملؤو أبتي نفسايكا كم نفسها فكر زبل تئزاز تتقليلو اللهم نساتكم انت تنخسكم انت تبالعكم من قنا كي توادؤوا تتنققوا أنا قنا بمنفس نبرو دليل سقاحا اي تفتسمو ابلكم اللهم تمنيت سقا مس منفس مساررتيو منفس كعا مس دليل سقا مساررتيو سلزي نتي تدليوم انتي خيت قبرو كلتيو مساررتيوم بمنفس انت تمرحهم قنا تقزأت حقي ايكونكمن تقبار سقا قهوديو نسخعا زموت رخصت سدنت عملخو طاوت تنقلا صلئيم كركر كنئي قطعة رئيسها مفتاو مفللاي منافقنت منكنينت مكتال سخران سدنت زلو قويلا نزيز مسل كلني كمتي عقديمة زتنككهم اتهم نزيز مسل زقور كلهم لمنقست اجابهير ايور سوانيو فرا منفس قدس قنا فقري حقوس سلام تعقستي لقسي حيوانات أمون مخان لوهات رئيسها مجزائي كم جاءتهم زمسل زكارن حق يلنا أتمنا إيسوس كريستوس زخونو نتي سقا مسكفو فتوتون دليتون سقيلهم ويوم بمنفس النبر تراخينا بمنفس نمراح نسن ساتنا ناتدنا أفنان ناتقنا أنان بخنتو أين مكاح